میں تے آہداں، نام پیارا علی دا، پیارا علی دا، نام پیارا علی دا ہے، نام پیارا علی دا، پیارا علی دا، نام پیارا علی دا، نام پیارا علی دا، پیارا علی دا، نام پیارا علی دا۔ وسے ہر بندے اندر، دمادم مست قلندر، وسے ہر بندے اندر۔ نام پیارا علی دا، پیارا علی دا، نام پیارا علی دا۔ علی دے ملنگاں دی پہچان ہے علی، علی دے ملنگاں دی پہچان ہے علی۔ اوہ نبی دا وزیر، اوندے ہتھ تقدیر، اوہ نبی دا وزیر، اوندے ہتھ تقدیر، ہتھ وچ رب دی رضا۔ نام پیارا علی دا، پیارا علی دا، نام پیارا علی دا۔ نام پیارا علی دا، پیارا علی دا، نام پیارا علی دا۔ تیرے نال بھرا بھائیوال نہیں۔ ݙس او کیڑھی مستور اے، جیندے وچ فرق دا ول ول آندا اے، او حسنت نال مشہور۔ مگر سامݨے کھڑی دربار دے وچ، جیڑھا قیدیاں دی دستور اے۔ ترے واری تڑپیا سرگادی دا، نہ رکھدے نیل غیور۔ علی دے ملنگاں دی پہچان ہے علی، علی دے ملنگاں دی پہچان ہے علی۔ اوہ نبی دا وزیر، اوندے ہتھ تقدیر، اوہ نبی دا وزیر، اوندے ہتھ تقدیر، اوندے ہتھ وچ رب دی رضا۔ نام پیارا علی دا، پیارا علی دا، نام پیارا علی دا۔ نام پیارا علی دا، پیارا علی دا، نام پیارا علی دا۔ نام پیارا علی دا، پیارا علی دا، نام پیارا علی دا، علی دا، علی دا، علی دا۔ مارکا اے من دوستو، قصیدہ آکھیم، مولا علی دا ناں گھدے، ناراض تھی ڳئے۔ میں شاکر گیت پیش کرے نا، تھوڑا تھوڑا لیندا۔ میں ٻال نہیں ڳاوݨ والا، میں اڄ دے ڳاوݨ والا نہیں، 40 سال دے ڳاوݨ والا بندہ۔ جو کجھ آکھسو، او کجھ سݨویساں۔ سب ڳاوݨے تھئے ہن، پورے پاکستان پھردے ہیں کہ دنیا وچ۔ صرف محبت نال، چند منٹ ݙیو، محبت نال ݙیو، تھوڑا ٻولیندے۔ مہربانی، شکریہ۔ میں کوشش کریساں محبت نال سݨویساں۔ بند تے توجہ۔ او مردار دی لکھ تعظیم کرو۔ او تعظیم کرو اے مرداریو، اے مردار ہوندن۔ تے سردار کوں جتنا نیچ سݙو، تے سردار اوویں سردار ہوندن۔ او یار کدی نہیں چھوڑ ونڄے، او چھوڑ ویندے او جیڑھے یار حلالی یار ہوندن۔ ساجد اوہے چھوڑ ویندن، جیندے اتے ڈھیر اعتبار ہوندن۔ واہ واہ۔ حاجی ارشد خان سعودیہ توں ݙوہڑے دی دوبارہ فرمائش بھائی۔ ہک واری آویں ہا، ہک واری آویں ہا تے سکدیاں اکھیاں نوں اے دیدار کراویں ہا۔ واہ واہ، زندگی ہووے۔ دوبارہ بندے فرمائش ہے۔ حاجی ارشد سعودیہ توں فرمائش، دوبارہ ݙوہڑا۔ او مردار دی لکھ تعظیم کرو۔ واہ واہ۔ فٹ کرو، بجلی فٹ کرو۔ صاحب، ذرا بجلی ودھاؤ چا، مہربانی۔ استاد، جنریٹر والا گودا کتھا ہے او؟ ݙیہدے ٻیٹھے ویسے تے کیا بات۔